Porte-parole, représentant du village Azaro, Darth Gouzaro, Semenoun, Hunoué, Marhavaïsoun. Nous nous parce que ça, Chir le Guaman, ça, Aman Garana d'Arba Thudrin, donc il a le problème, il a le conflit qui date à Tassé, c'était décennies, et puis on a arrivé dans la wilaya, c'est de l'Ouali, après le conflit, le problème. Nous sommes dans la Guinée, le Wali, donc la réunion c'était le 19 juin. Le Wali s'est engagé, il y a l'engagement, il y a des directives, il y a des instructions et les services concernés, les hydrauliques qui ont engagé une entreprise, commencé à entamer les travaux. C'était le 1er août, et puis le Taroua, le village, qui fait le côté, avec l'entreprise. Nous avons combien de temps ou l'intervention de l'Houkouma, ou l'entreprise. Donc nous connaissons nous sommes نسوال الوالي نسوال لي سيرفيس كونسيرني كو اديرين ريسبونسابل يوكني ادوال غال لو بي في l'application des textes et de la constitution bien sûr et en plus ايني ديفكال لي instructions et les directives et وكني اتياوي sur le terrain pour radicaliser le problème déraciner une fois pour toutes يقياد دشاد يقول السجينيا يغشي جنار دجينيا كوني يقياد البلوكه جاجينيا بلوكين دعوة نورمالمون الوالي نهضر يدس يفكد يتفلض دي ديسيزيو باش تخدم اللي ضروري كيخدماس في فان دو كونت يكوماسي يخدمها يروح لونتربريز راه مدينا تخدم 2 جور 3 جور حبسنت الفيلاج تي فيلكوت ونزرع راه حبسنت باسكو وبغينا راه فرق نوامان بغينا داوينا كمان وقبل كوماسي البروجي نفرات الفرق نوامان ايكيطاب يا 15 سور تما كيدينا كما كي شعبان 15 تعاونين لا 14 كوزرار ثلاثه دي نصمدوا الشاف اليوم كاين مستفهم داخل البيرو الوالي ان الوالي امان دويه ادرار ندويه افان دو كونت يشجع لونتربريز ديالنا كوماسي خدمه ناك 2 جور 3 جور حفزنت الفيلاج تي فيلكوت ابارت كواسنا رمي ذا ساكيني وساعد شي خدمان وساعد ثاني حركين ثوينا غادي يقولنا رداكيني دون بريباري 3 موا بارتر البروميير جويي كوماسي لونتربريز كواسنا رساكيني لا بيسي يخدم ماش قاعد لي رابور الناس الشاف دي ضروري كيخدم يخدم ماشي قاعد لي رابور ينسر ذاك داخل الولايه ابارت كواسنا رمي ذا ساكيني ميد النوح هذاك انا ريكلامي زغونا نكور دافونتاج كواس رواس ترى كون النوح دار ذاك سي غاشيه كيني ابارتير نتورا كين ولا لي ريسبونسابل كوا كي لاريف ابارتير الساعه كينا لا ريسبونسابيلتي كوار باقي لا ولايه الحكومه دونك كنا ساكينو سدار ذاك يوكن جوست اون فو demander aux autorités d'appliquer les directives du Wali et les appliquer, sinon les citoyens des 2 villages vont faire justice par eux-mêmes. أغفي ماشي كواساث ثايم ما عيمنا كويت ما لي زوتوريتي ما لي سيتويان ما دونك عيمنا كسوفي هساكي يا يو ان بي في يا يو دي ديريكتيف ارسا وسيحقنا راه تابليكين عثرن تحقانيين دونك يا يو ان بلوكاج نسديكا ونفهم راه شحال هاكي نسوال ونا براتيكمون نتاعدا في الديريكسيون كل سمانه راه وساعه شي كضر دونك ساعه شي تخدم دونك اساكي نوساد يوكنا نفكني غيرنا بارامبور سا واحد ساعه من ذا شوي لا ناتور لو بلوكاج هكا باسكو يا يو دي ديريكتيف يا يو ان بي في tout un PV qui a été signé, il y a eu un consensus, donc c'est une réalité. ذوين ومن جمع كندينا مسؤول الولي ذمن أربيا ذمن دويا وتفرقن سيادي قرن ذرناي ذا ينسوث. دونك الساقيا نسوال ان جوستيس اين سويون نتفيلكوث نايك فيلن نايون فيلن نايون قزرو نايون تغزوث اوسي لو شيف ليو اوسي
parce que ça a 14 sources de Goudrar, ça a la 15e source du chef-lieu qui sert les écoles, les infrastructures de l'État. Et c'est presque une affaire de 6,5 600 litres 700 litres à la minute. Donc c'est le chef-lieu sur les écoles au Saharaman. Il y a une cité déjà au Saharaman. Ça va défendre, il n'y a rien dit. نكون نهضر ذاك باش ما فهمت غنهضر يهضر انا هضر يسن ما بغينا نخدمن نحوايج انتو غير لونتربريز ديال الديلي دا مشطوح ساكي سي تان ديمونش دي سيارس الخميس مون تو غير لونتربريز ني يونجاجينا كني نكوني ابارتان تورا ونلا لا ريسبونسابل ونتعاود نهضر بيرسون نكوني نفاض دوك بروبليم اخويا ونحوايج ايونا غادي سيوين ديروا حنا نهضر يس نفوك يهضر ما بغانا نخدمن الا عندنا لي زاكسيت خدمن واش نعجب هاد الخدمه سنة تودرين داكين الفيلاج ازور الفيلاج كفيل هاد خدمن ديشا خدمن نكون نخضع ديال الكوميتي دو فيلاج بارتان تورا كاينه. Il y a un village, un village qui fait le coup, Youssad, il va peut-être, on est en Kagir, la part du Lyon, les 13 sources, il y a 14 sources de Goudrar, les 13, la 14e, ça fait en tout, ça 15. On a 14, et la source à Guilan, le village qui fait le en plus, les sources les 15 sources, l'hydraulique 1973, c'était un réseau qui desservait les 4 villages. Là, l'entreprise commence les travaux, qui a de mobiliser les sources qui sont mobilisables pour le renforcement et desservir les 4 villages dans le cas urgent, dans l'urgence. C'est le provisoire. C'est du provisoire, les interférences, il y avait du blocage. Le blocage. On reste vigilant et on reste persévérant jusqu'à l'achèvement. On saute sur l'occasion. Maintenant, c'est d'une manière pour déraciner le problème. Chaque citoyen de Souamani, c'est pour. D'ailleurs, voilà.